میم میم زبر مم با زبر با مم با خا زیر خی مم باخی لام زبر لا مم باخیلا لام زبر لا نون سین زبر نش لا نش فا زبر فا لا نش فا عین میم ڈبل زبر بعم لا نش فعم با نون زیر بن نون علی زبر نا بن نا صاد زیر سی بن ناصی یا زبر یا بن ناصیہ تا زیر تی بن ناصیاتی لا نش فعم بن ناصیاتی میم میم زیر میم با یا زبر بئی میم بئی نون صاد زیر نس صاد لام پہ سل با زیر بی سل بی میم بئی نس سل بی تاب زیر کی را علی زبر را را میم میم ڈبل زیر میم کرامم با زبر با را زبر را بارا را زبر را بارا را تا ڈبل زیر تن بارا راتن کرامم بارا راتن میم میم زیر میم با عین زبر با دال زیر دی میم با دی میم پیشمو طاها زبر طه مطه ها زبر ها مطه ها را زبر را مطهرا تامیم ڈبل زیتم مطهرات بازیر بی امزا یا زبر ای بی ای دال یا زیر دی بی ای دی مطهرات بی ای دی سین زبر شا فا زبر فا شافا را زبر را شافارا تا ڈبل زیتن شافارات مطهرات بأيدي سفارات